24 ساعة يقول. قاعدين تحسون فينا عند نسيبنا يعني؟ ما قلنا شيء، ما قلنا شيء. هذا النوع اللي يسمونه. هذا ولا 20 30 واحد درايج وتحت بس هو غلطان، غلطانين في الصورة. انا اقتراح سوي فوق حمام عمومي. هذه اللخفي. خلي له درج فوق، خلي ستة تحت الصورة. والله هذه اللخفي. صحيح، صحيح. حتى الاولى انفع من لك يصلح سماد الزرع، هذا شو يصلح والله؟ هذا يسمم الارض ما شيء. حط صورة فوق من حمام واعلى من بندرات. جدي جدي. قاول هني، قاول هني. هذا يتم في جدي. خلوا صورته بس صورة فوق منه. اقول اللي سويناه هني بعد ما تطورت والله الجماعة اللي هناك في العراق لما بعد المؤتمر والله. واحد جويبر خليل زبال اللي كان اول ضربه قال زين شنو انت ممكن تروح مع الجماعة؟ كان يقول خلاص احنا ما نريده، ضدنا منه ما نريده. يعني وصل فيهم الحد ما قدروا حتى يكتموا. بلد غني، اغنى بلد في المنطقة. وافقر ناسهم. مساحة بشرية وزراعه. وخيرات والشمال في معادن، وغير انه منطقة يعني ترانزيت. اي نعم، موقع استراتيجي بس مشكلة. هو مرة كاملة. باذن الله ان شاء الله. الله كريم ان شاء الله، الله يحقق امنيتك. امين. احسن منهم، احنا متفائلين خير كثير. وغيره. من بداية كل شيء لحد الان. همومي عليه. الله يسلمك. ان شاء الله، والله يسهل على الجميع ان شاء الله ويسلم الجميع. ان شاء الله مو مقصرين معاكم. لا الحمد لله. عارف. كل خير وكل عافية. شو يا عزام ربتنا. نحمد الله على كل حال. كل شيء موجود وكل احنا بنعمه خير موجود. ونروح كل مكان. وخليفة خليفة خلف مخلف. مخلف مخلف. مخلف هذا صديقنا. صديق العائلة. شو ماربد؟ كلمة السر شنو؟ ماربد. اي. ايش حق هذه كلمة السر يمكن تتذكرها في المستقبل؟ هاي مال سجاير. إيه شنو بس؟ بنزين. إيه. عشان اروح اصب بنزين. إيه. والله عاد خلاني اصب صبيت، ما خلاني والله ماني حط. لا ما تقول له ماربد؟ خلي يتمنن علي. ما تقول له ماربد؟ والطيبين ما شاء الله والاخيار موجودين يعني. لا الله اكبر، الله اكبر، تصفيق تصفيق. الخيرون موجودين. الله يخير، هذا والله من خيركم. فضل الله. اهلا وسهلا اخ عزام. بعد ما صرت عزوب الخيطان. عزوب السالمية. وديت عفشك اخ عزام؟ طيب شو توقعاتك ان شاء الله خلال الاسابيع القادمة؟ والله ان شاء الله انسحاب بسلام، زي ما دخل بالليل يطلع بالليل. هذا اكيد. ابو يوسف. طيب في اولاد ولا ما في اولاد بس؟ ما انت عم تقول بالليل كله بالليل، فما بدنا نعرف انه في اولاد ولا ما في. انا ما فهمت. انتم بتحكوا بالليل صباح. والله انا شايف طلعوا كثير. عاجبك هيك ابو رياض؟ لا هذا لانه عزوبي من زمان، انت عزوبي جديد. والاخ كمان عزوبي صار له 6 شهور 5 اشهر. الله يعزوبي بعزوبي. من اي شهر عزوبي الاخ؟ نتفاهم. عددهم ما شاء الله كم يوم؟ 15 سنة. يلا ان شاء الله تمضي هالايام القادمة. نتمنى من الله ان شاء الله انه يسهل كل شيء وتسهل الامور وكل شيء يرجع احسن مما كان. رحت بيت عدنان؟ ان شاء الله. يلا. بيوتنا موجودة بخير وبعافيه وكل شيء. هاي يوصل ولا ما يوصل؟ لا ما يوصل، بس للتاريخ هذا. اذا الذكرى ان شاء الله. كلها تمام بس يعني انا قلت له لمحمد بعد لا سمح الله اذا صار فينا يعني قصف نووي وجرثومي وبيولوجي وكيميائي، انا قلت لهم هذا الشغلات هذه نحطها تحت الحجرة. اللي في مكان ما يطلعوها ويشوفوا شلون كانت حياتنا. في وقت ما. إيه. في ساعة. اللي اذا كان تاريخ مسجل. ايه مسجل عيشه. عيال اليوم صورة السيارة. 22/12. اليوم صوت المقاتل. المؤات وصلتكم امس المكاتب. إيه. وين اوقفكم؟ اليوم انا استلمتها وقريتها، مكتوب بدريه ومكتوب المفاتيح ومكتوب المكاتب اللي حق الوالد. اليوم استلمناها. زوجتي. شلون والدك؟ زين الحمد لله. خرج من المستشفى متى؟ يطلع الصبح. هذا مو نايم. زين. هذا بس الذكرى. تقريبا السبت اللي فات، تقريبا السبت اللي فات. لكن الحمد لله صح. شلون اخوانك العراقيين؟ اللي كانوا عاملين له اياه. بعدين ما فيها كلام. والنعم. ناس اغبياء الاعلام غطى عليهم كلهم. مو اخوالي، خوال اخواني. يعني خوال اخوانك والله الصحيحين. يا عم شو؟ جزاهم الله خير ما قصروا. لما تحكي له هيك كيف الوضع يصفر. خير عاد. واولاد عم اخوانك. يا زودين انتم بتقصروا. والله عاد فيهم وفيهم. والله صار ناس والله صار ناس. انا كنت ابعث لها، لكن طبعا فيهم ابعث لامي، ابعث لاخوي، الواحد ما يشوف اجي بالصيف اصرف. ليش دائما الواحد بدعي اخوالك وبتستانس؟ انا والله لو محلك لا ازعل. لهم انتم بتبعثوا له حليب، بتبعثوا له ويسكي وبيره. متى واحد يدعي خوالك وتستانس؟ ايه عليك الحل عاد. اقسم بالله. الله يعطيك العافية، ان شاء الله عجبك الغداء، الغداء الوالدة مسويته. اي والله. ولا ب 100 سنة بالبيت. لما مكبوس لحم والله تمام. صحيح والله. اي والله ممتاز. ترى جدا ممتاز، خوش. يلا يعطيك العافية، في العافية ان شاء الله. واكرمكم الله. انا كل يوم اسجل، كل يوم بالتاريخ بالدقيقة. نتوقع امتى الحدث يصير ما نعرف. انا اليوم انا اشوف احتمال اذا انسحب ينسحب لا انسحاب جزئي لا نطلع. يقوم الامريكان يفكروا انه السام العراقيين موجودين في بيان، يقوموا من السعودية يقصفون بيان. اسمع، يقصفون بيان عبالهم القوات العراقية بعدها بيان، والقوات العراقية عبالهم القوات الامريكية دشت بيان، يقصفون بيان. نطلع ورا يقصفون العراقيين، نطلع قدام يقصفون الامريكان، حنا بالنص. والله اللي هذا اذا هذا مستواهم بتفكيرك، اذا لا تعمل حل بالمرة، اذا شيء استخباراتهم يطلعون برا يقصفونا. قلت له انا معتز، انا ما تشوف شو صاير فيه. الله بيرزقك. تعال امس والله يا مرت البيت كذي بسرعة. سلم امورك لله. صراحة اذا انتم دازينه ما مريت بسرعة، لا يمكن انا ما راح اوصلها. لا شنو مريت؟ لا اول الله انا عارف. الله يديم عليك ستك مشان الاطفال. لا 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 قاعد نايم على ايه نايم على الواحد غريب. انا بالزرقاء انا جربت ما تحركت، لقيته ولا بيته. تبي تصلي؟ انا قلت لكم شغله امس، احمد ولدي كان رايح في جاب.